دا صحیح خواست کی شاشان نبی دیوان نالنا عباس کنا چونکا علم جنید احمد کیوں بیٹھے نا زیبائیں گا شاعری دی جنید احمد. اچھا خاص تیاری کرتا نوٹ چونکو شاعری میں کیا ارا بندیوں سے پانی گٹیوٹ کے مزے حل کٹینو قرآننا مزے حل کٹینو قرآننا روح تازہ مست اخس ایماننا مزے حل کٹینو قرآننا روح تازہ مست اخس ایماننا نی کنے اے تک خبر نی انت کرے نی کنے اے تک خبر نی انت کرے نے مہندہ دے ہنا رمضاننا. یہ لو شاعری ہے جناب برنگ خواہی پاننگ ٹیوٹ کے خواہی و ای زندگیان توبہ خواہی و ای زندگیان توبہ اے خدا جان خودکشیان توبہ خواہی و ای زندگیان توبہ اے خدا جان خودکشیان توبہ مال دولت اف ضرورت خواہی و مال دولت اف ضرورت خواہی و بس مفلسیان توبہ مسنے دا خس بسر دا زندگی مسنے دا خس بسر دا زندگی غمت نعمت بے وسیان توبہ مسنے دا خس بسر دا زندگی غمت نعمت بے وسیان توبہ راج دنیا نا مرے سنگت منت سنگتا تا بے رخیان توبہ راج دنیا نا مرے سنگت منت سنگتا تا بے رخیان توبہ سرکا کھفے نتینا لاشے سرکا کھفے نتینا لاشے شمعاتا روشنیاں توبہ سرکا حرفے نتینا لاشے شمعاتا روشنیاں توبہ. آخری بندے مطلبی دنیا یسل پاپروٹ مطلبی دنیا یسل پاپروٹ بندغاتا مطلبیاں توبہ.